صح عيدكم، كل عام وانتم بخير. نتمنى السلم والامان. بمناسبة عيد الفطر المبارك، أتقدم إلى الشعب الجزائري باسمي وباسم كافة الجيش الوطني الشعبي بأحر التهاني وأطيب الأماني. نحن مرابطون من أجل سلامة الوطن والشعب الجزائري. بمناسبة عيد الفطر المبارك، نهنيو الشعب الجزائري، وإحنا الجيش الوطني الشعبي رانا في خدمة الوطن. تحيا الجزائر. المند العيد مشطوح يديزدون ويساغ بالفرح الهنا سلويس العسكر أكل ملال ذقيال ثمناط انتم. أكو زواج تنوان أكل ملال سومثا بلا ما تسوغ أكذوذ الجزائري كيني كشماغ العسكر يوكل الخدمة ثمورثي ثمورث الجدودي. عيد الفطر المبارك، نتمنوا عيد سعيد لكل الشعب الجزائري، نتمنوا السلم والأمان. نقول للشعب الجزائري صح عيدكم، كل عام وانتم بخير.